jërëjëf borom Tuuba jërëjëf borom Tuuba kon jërëjëfati borom Tuuba jërëjëf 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 borom Tuuba kon jërëjëfati borom Tuuba jërëjëf borom Tuuba a'uuzu billahi bismillahi inna waliyallah hada sulamul wusul fi sanaa'i ala nabiyyi rasul على من علي ولا يستوسدي لو كل عام هدايا مدي لا من علي ولا يستوسدي لو كل عام هدايا مدي على من علي ولا يستوسدي لو كل عام هدايا مدي لا تنتعسي ولا من علي بآل وذاب وكل نظير أديم سناء على المرتجى وصلوا عليه صلاة النصر فإني أصلي عليه هنا بآل وساب وكل صليب لا فصلي بغير انتهاء على المصطفى المعي السبي لا فصلي على من بدا تقيا نقيا رئيسا رجو لا فصلي على من بدا تقيا نقيا رئيسا رجو إلهي فصلي على من هدى متيغا متان لرسد جنو إلهي فصلي على من دعي ببرد وماء لكل قبيح لا تنتكوف بلا وردا تجور مران لا تسوب مصوب صلاة ترقي لنيل العلا تقوي العقول بحقد صعيد لا تنتجود غير منن يذول بها بنفس وروح صلاة ترقي لنيل العلا قوي عقولا بحقد صعيد صلاة تريني هنا وجهها عيانا لياسي يا قلبي جري هاتنت رب المصلي الذي دعاه لعين لشيء مقيم صرفت لساني وقلبي معا إلى المبتقى منه خير فطور للمصطفى المنقى المجتبى نيت الكريم الشفيع النظير والمؤتمى المكتفي المكتفى به والوكيل أجيل الرب مرب رسول النبي نجي إله كليم فصيح جميل المهيا ذكي العجا بر مغاس لكل تري ميل المؤيا ذكي العجا مبر ماس لكل طريق هيم بكسف كروب الذي يلوذ به لاتخاء دنو حرام على من هداه الأبى دخول جيران دقيلا تريد من لم يلدنا جهو ينتصر بقل ثقيل ونار لفو تفونا على خيرنا بالعلا إذ المصطفى قد تفى بالرجوع أديم ابتداء لبهر الندى يليل اللقى فتنال الربوع ديم سناء الذي قد غوى سجايا الكرام بفضل منو
لا ينبغي أن يفوع الشكي بمدع عجيب خير سمو مدء النبي كريم العليم يكف الغنا والرلا والفدو يصفي فؤادا عرى والأذى ويجل السدى والظلام التمو دأت النبي الكريم الشقي وأرجو به دهر أن لا أتوب مت إلهي الذي جرني إلى قدمة المجتبى الفتوح مت إلهي يا حمدا يفي بغير مزيد على ما أديم حمدت إلهي الذي جرني إلى قدمة المقتفى السمو مت إليه بذكر له لا جسم قلبي لحب النظير لحب الرسول الذي سرمدا أصلي عليه بمدع ملي فكن سيدي للقديم الدني سفيها ليوم الحنا والقلوب ليك سلاما في أبتقي ضيق تاما بفوز يري ليك سلاما الذي أبتقي لضيق تاما بفوز يري بسم الله كير سنتان jubal yoon ak di distaane murit kaay leen nu waxtaane lu nuy taxa muslu seytaane bismillaahi kayre santaane jubal yoon ak di distaane murit kaay leen nu waxtaane lu nuy taxa muslu seytaane di leen aw yoon te wattuy pax te wattu mu ndox mu mel ni suux xalam leen deene kon ngeen sax ci jàq ak dox di distaane bu ngeen sooboo bu leen mooy yoon wut leen ku xam mu ànd ak yéen bu leen may fàtte yóbbalu leen ku yóbbalu moom du ñeetaane bu leen may fàtte kon duma dem ragal naa lool siran mënu jëm ëllëg fa ku bon di jooye ndeyam ku baax di fa bég ba reetaane bu leen may fàtte kon duma dem ragal naa lool siran mënu jëm ëllëg fa ku bon di jooye ndeyam ku baax di fa bég ba reetaane ëllëg la añub murit di lewe fa aljana lay ngëneel di xewe nena foofee la waay di kawe na ngeen dëddu fii te yalwaani muñul ci door ku lay reetaan bu yàggee gis ñu lay ñeetaan njaal beenu ku murit yalwaan bu seexee dootu xaaraani ku bëgg nga neen yu rëyu ko yeew na tax di zikar ci biiru géew añub turu yàlla moom dafa teew dangay big foo ko seetaani ku sakkoo bay dafay naataan zikar mooy naan gu doy kéemaan zikar kat leeri buur lay naan ca kaasu bu góor ña lay naane nena buur yàlla may mab kaas ci naanub góor ña def ko ni faas te dolli ma yow gannaaw bab kaas ci say leer ndax ma dimbaani boroom sunu jaam ñi yiir ma mat ma mën li nga digle mën lu rafet musal ma ci wax musal ma ci bët musal ma ci fiiri seytaane